ابا هوٽل تي ويٺو آهين، ٻار پڙهائڻ ڪونه وئين ڇا پٽ؟ اڄ موڪل آهي ڇا اسڪول جي ابا؟ نه نه رئيس ڏي ضروري ڪم سان شهر پيو وڃان، ان لاء بس چانهه پي اٿندس. پر اما تنهنجو پهريون ڪم ته ٻارن کي اسڪول ۾ پڙهائڻ آهي نه پٽ. ان کي ڇڏي تون ٻين ڌنڌن ۾ پاڻ کي نه ڦاسائي ابا. ٻارن کي پڙهائي ابا، اسڪول وڃ پٽ، ڏاهو ٿي پٽ. نه نه جيڪو رئيس چوندو مان ته اهوئي ڪندس نه. ماستري به ته رئيس وٺي ڏني نه. هاڻي رئيس کي جواب ڪيئن ڏيان؟ مارائيندين ڇا؟ وڃرائيندين ڇا ماستري نانا؟ ابا رئيس ڳوٺ ۾ آهي ڇا؟ ڪڏهن آيو پٽ؟ نانا رئيس آهي اسلام آباد ۾، پر مون کان پري ناهي. موبائل فونن ملڪ ڳنڍي ڇڏيا آهن. سمجهه ته رئيس ڳوٺ ۾ ئي ويٺو آهي نه نانا. بس ابا انهن ڀوتارن ۽ رئيسن جا وڏڙا هوندا هئا، جو اسان کي تنبيهه ڪندا هئا ته ابا ٻار پڙهايو. نئين دور جي رئيسن کي الله ڪا ساڃاهه ڏيندو ابا. ابا لطيف چيو آهي. وياسين ونجهار هيرو لال ودين جي. تنهين سدا پوئيان تئين لهن نه سار. ڪٽين ڪٽ لوهار. هاڻي انهي ڀيڻيء.